أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. السلام علیکم دوستو، امید ہے سب دوست سب بھائی سب ویور خیریت نال ہو دے. دوستو میں عمران اسلم وڑیچ، تسی دیکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی. دوستو دوستو اپنے چینل مویشی منڈی ٹی وی نو لائک کرو، سبسکرائب کرو تاکہ تواڈے تک مزید ویڈیو پہنچ دیا رہے. دوستو دوستو موضوع دی طرف آئیے. دوستو گاواں نے دو تے تین پانچ گاواں دی ویڈیو. دوستو پہلیاں دو گاواں برائے فروخت نے، باقی تین گاواں دی ویڈیو جیڑی دوستو گاواں چلیاں گیاں نے، فروخت ہو گئیاں. دوستو اے گاواں تہاڈے سامنے ایک دوجن، ٹھیک ہے، ماشاءاللہ اللہ پاک دی زندگی کرے منہ چوں چھگی ہے. قد بت باڈی رنگ تھان چڈا تہاڈے سامنے. دوستو کچی گاواں 10-12 دن لے جائے، 15 وی ہو سکدا لے جائے، وڈا جانور ہے ماشاءاللہ، تھان چنگا سو موٹ والا تھان سو کچی ہے. دوستو یہ قیمت جیڑی ہے وہ 2,75,000 روپیہ. کسی دوست کسی بھائی نو چاہیے ہوئے وہ رابطہ کر سکتا ہے، باقی دوستو لینے دینے نصیب نے، سودے نصیب آتے ہیں. سون والی گاں دوستو یہ بھی گاں لاکھی. دوستو کل بھی یہ ویڈیو تھوڑی جی لائی سی لیکن صحیح نظر گاں نہیں سی آئی. دوستان گوال والی گاں گھر رکھنے والی چگن والی ساؤ سیل جانور ہے، تھن چڈا چنگا سو چوال آ چنگا ہوئے دس کچی ہے بھی 10-12 دن اے سونے چ لینے. دوستو کسی دوست نو کسی بھائی نو اے گاں پسند ہوئے کسی دے مطلب دی ہوئے، 1,75,000 دی گاں فائنل لب جائے جی. دوستو تیسرا سوا گاں نے سونا لوی گاں تھن سونے سو رنگ ٹھیک سو کراس گاں سائی وال فریزی نسل دی گاں. دوستو باقی تہاڈے سامنے دوستو تھان چڈا ماشاء اللہ گاں کا علی کچی تیاری کرے دی گاں، علی تو ودر بھی نہیں سو دوستو سیدھے کیتے ماشاء اللہ، جائز قیمت مناسب قیمت گھر رکھن چگن والی گاں، سونا جانور ہے، وکھو وکھ تھان سو پیڑی ہار چڈا سو مجھا ہار، اچھا جانور ہے، اللہ پاک نصیب کرے جہاں گھر لے جائے، جائز بہت جائز گاں ہے. باقی دوستو ہوں گاں ایک دی ویڈیو آ رہی جی ماشاء اللہ، اللہ وہ سال امے کرے وہ سائیاں دے کرے جی، خیری و آفیت نال جی الحمدللہ گاں پہنچ گئی. راتی گاواں لوڈ ہوئی سن دوستو، میں ویڈیو میرے کو آئی نہیں سی، ویڈیو آج ہی بنائی وہ رات موبائل تار دے تو پھر صبح ویڈیو اپنی تو ماشاء اللہ. دوستو کل ہی گاں آئی تساں دیکھی تو آئی صاحب کہتے ہیں پترا کہ وڈیاں دے کام وڈے ہوں ماشاء اللہ جی، اللہ زندگی کرے جی سائیاں سمیت جی. یہ اس گھر کو گاں گئی ہے جتھے ایک تو ایک ود کے گاں کھلی، اج ایک سال بعد دوستو اتنے وہ گاواں انہاں کول ہو جانیاں نے کہ میں کہنا کسی کول وہ نال دیاں گاواں نہیں ہونیاں. اگے میں ایک دو باری ذکر کیتا ہے انہاں تقریبا 10-12 ویڑیاں ایو جیاں لے گئے نے، پہلا پہلا سوا نا دوندیاں چوگیاں، یقین منو کہ اس سوئے بیڑ اٹھ نہیں سن سکدیاں. کچھ گاواں اپلوڈ ہوئی ہیں سارے چینل تے کچھ ہونے تو پہلے ہی وہ لے گئے، کیونکہ دیکھو گاں آئی انہیں کہ آئی سب گاں ساری کسی نے نہیں دینی، گاں لدا دیو. صبح بھی انہیں انتظار نہیں کیتا کہ انہیں کہ راتوں رات گاں ساری سن ٹورو شوق ہے. گاں بھی ماشاء اللہ دوستو جڈا چڈا ہے گاں کا این اتوں بھی اِن تھلے چڈا ہے، تو موٹی گاں پلی گاں لسی گاں نہیں، سوکھا جانور ہے. سائیاں انج رکھی سی پھلا ہار بچے ہار ہوں سائیاں پالی گاں، تو کراس گاں گرمی سردی برداشت کرنے والی گاں، باقی وہ جنہ جس گھر کو چلی وہ دھد لینا جانتے ہیں سمجھتے ہیں انہیں چیزیں، انہوں نے پرواہ کو نہیں اس چیز. وہ کہتے ہیں عمران گاں کو دھد پاویں 10 کلو لے لیے تو پاویں 40 لیٹر لے لیے اسی جاننے ہاں لے لینے ہیں دھد. بڑی بڑی گاں گئی جی شوق ہے ماشاء اللہ، خدمت کرتے ہیں جانور کی، جانور جانا ہے وہ جانے ہاں تھی وہ جو نہ کرنا جانور نہ جانور آئے ہے جانور ریسٹ کرے ٹیكا دوائی دارو فل کر دے ماشاء اللہ جی، بہت اعلیٰ جانور سی جی. اللہ شوق سلامت رکھے بھائی اور جی. ان شاء اللہ جی کدی زندگی رہی انہیں دے رہے تھے فارم تے میں گیا تے ویڈیو ضرور دکھا دے تو ایک ایک جانور روح خوش ہو جائے گا ویک کے جانور ماشاء اللہ جی. بسم اللہ الرحمن الرحیم، لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اللہ پاک اس گڈی نو، اللہ پاک اس گڈی دے ڈرائیور نو، اللہ پاک اس گڈی جڑا مال ہے
اپنے پیارے حبیب کے صدقے خیر و خیریت نال اپنی منزل مقصود تک پہنچائے. اسی اگاں جڑے بھی دوست نوں بھیج رہے ہاں اللہ پاک انہوں نصیب کرے, اللہ پاک سائیاں سمیت یہ بھی سال لمبے کرے, اللہ پاک وعدے والی کرے نے ساری دعا ہے. بہت شکریہ جی, السلام علیکم. ترپال لا لو بھائی صاحب, گڈی کارڈ لگا. اچھا جی بیٹا جان پترا لوڈ ہوگی پترا جان لکھنا ہی اللہ نصیب کری اللہ تعالی
फड़फड़ नहीं कर रहा। डंडा नहीं दाल मैं करना Ho ho ho!